терроризм, экстремизм, сепаратизм се نیروی شهر بنابر عقیده سازمان همکاری شانگهای. рамазон дар тоҷикистон аз 10 нафар зиёд ҷамъ нашавад. вазирони мудофиаи давлатҳои узви созмони ҳамкории шанхай барои мувофиқии механизмҳои машваратии оид баландбардоштани сатҳи таъминотии бехатарӣ аҳднома бастанд. дар ин бора санаи 8 июн муовини вазири мудофиаи федератсияи русия Анатолий Антонов дар бораи ҷамъбасти ҷамъомади сарварони қувваҳои ҳарбии кишварҳои узви созмон дар остона ба рӯзноманигорон баёнот дод. ин хабар дар сомонаи расмии вазорати мудофиаи федератсияи русия бароварда шуд. дар ҳолате ки хатари терроризми байналхалқӣ ва ифротгароёни динӣ афзуда истодааст, сарварони мақомоти мудофиаи ҳамкории мунтазам ва амалиёти муштараки ҳамоҳангӣ барои бехатарӣ дар фазои созмони ҳамкории шанхайро таъкид карда гузаштанд, афзуд Анатолий Антонов. غیر از این در جلسه اشتراکچیان مسئله مشق‌های مشترک حربی وظیفه صلح 2016 را که قطعیت مبارزه دولت‌های سازمان همکاری شانگهای علیه سه نیروی شر، اکستریمیسم، تروریسم و سپاراتیسم را افاده می‌کند محاکمه نمودند، بیان کرد منصبدار نظام ارتش روسیه. مشق‌های حربی وظیفه صلح در حدود دولت‌های عضو سازمان همکاری شانگهای هر 2 سال یک مرتبه گذرانده می‌شود. یادآور می‌شویم که کشورهای عضو سازمان همکاری شانگهای در آن تاجیکستان نیز شامل است. با بهانه به نام مبارزه علیه تروریسم و اکستریمیسم امروزها بر ضد اسلام نه تنها در حدود منطقه خود بلکه خارج از آن نیز مبارزه برده ایستاده‌اند. کمیته оид ба корҳои дин, танзими анъана ва урфу одатҳои миллии тоҷикистон қарор баровад ки сокинони кишвар метавонанд намози таровеҳро дар хонаҳо ҷамъшуда хонанд, аммо шумораи намозхонон бояд аз 10 нафар зиёд набошанд. یادآور میشیم که نماز تراویح هر بگاه در ماه شریف رمضان بعد نماز خفتن خوانده می شود. رئیس کمیته оид به کارهای دین، تنظیم انعنه و عرف و عادتهای ملی تاجیکستان حسین شاکیروف در رادیو آزادی اظهارات داد که این قرار از سبب شکایت شهروندان بنابر دور بودن مسجدها از جای استقامتیشان برآورده شده است. اصلا این خواهش ساکنان کشور است که از سبب بیماری یا دور بودن خانه‌هایشان به مسجد آمده نمیتوانند شهر داد او. اینجا مورد قید است که کمیته оид کارهای دینی این قرار را در حال برآورد که در بسیاری محله‌ها مسجدها محکم کرده شدند. علاوه بر این شورای علمای مرکزی اسلامی جمهوری تاجیکستان معین کرد که نماز از 1 ساعت زیاد خوانده نشود. چه خیلی که خبرها از طرف بلاگ‌نویس تاجیک فردوس سلیمزاده بیان کرد این قرار نه برای غمخواری شهروندان بلکه برای تحت نظارت گرفتن نمازگزاران میباشد، زیرا از سبب نارسایی مسجدها جوانان میتوانند پنهانی در خانه‌ها برای گزاریدن تراویح جمع آیند. از این لحاظ بهر پیشگیری چنین حالت حکومت این قرار را برآورد تا که برای پهن دعوت اسلام در بین خلق شرایط فراهم نآید. تاجیکستان یکم کشوری است که دعوت اسلام و عبادت ماه شریف رمضان را برای خلقش محدود کرده ایستاده است. در ازبکستان نیز تشکیل افطار در قهوه‌خانه‌ها و طربخانه‌ها اینچنین گزاریدن این گونه مراسم‌ها در مسجدها ممنوع است.